یگان تکلیف ها از جانب دخترها از جانب جنسی مقابل نبود. چگونه بود؟ من به عزت نفس یگان کس اینو صنعتکار هستنی نیستم. فکر شخصی من. یا اینکه با انگشت اشارت میکنه آرتیست باشه اگر یا هنرمند باشه من دخترم نمیتونم. چرا اینقدر فرد هستید؟ اکو یک مسئله جدی. همین گوید راه بموندم ماشینم سوزشواریش تمام شد. در خانه کم نون میدهند؟ نه. دختران زیاد زنگ میزنند؟ نه. در امروز پشیمان هستید؟ نه البته پشیمان نیستم. چه محبوبی چه جانانی پدر جان. ассалому алайкум бинандагони азиз, пахши дигари лоиҳаи нигоҳи нав ҳаст ва муаллифи барнома ман Салимҷон ҳастам, меҳмони барномаи мо Ҳалимҷон ҳастанд. Ҳалимҷон Салимӣ, ассалому алайкум. Ҳалимҷон чӣ ҳол доред? салому дуруд ба тамошобинон, раҳмат. Хуш омадед мегӯям шуморо. Воқеан ҳам номи мо ҳамвазн ҳаст. Салимҷон, Ҳалимҷон, Салимҷон, Ҳалимҷон Салимӣ. Хуб, Ҳалимҷон, ҳамин гуна Ҳалимҷону Салимҷон имрӯз мо Салимҷону Ҳалимҷон, Ҳалимҷону Салимҷон, хулас ду нафари ҳамвазн, номашон ҳамвазн суҳбат хоҳем кард ва воқеан ҳам яке аз ҳофизоне ки постдорандаи мусиқаи классикии тоҷикӣ ҳастанд, нафаре ки ман хеле мешиносаматон. Ман ҳоло донишҷӯ будам, аз факултати санъат пеши устодон мерафтам, онҷо шуморо медидам. برای گرفتن اینترویو، برای گرفتن مصاحبه اگر یاد داشته باشه از این نقطه نظر گفتن ممکن هست که یک نفری که از نقطه نظر کسبی میخواد که ایجاد کنه، از نقطه نظر کسبی میخواد که قدم زنه در جلوی صنعت، این حلیمجان سلیمی هستن. اگر آماده باشید میرویم. از استودیو نمیرویم، برنامه رو آغاز میکنیم. اگر شما آماده باشید، اگر بخش اول رو آغاز میکنیم. مرحبا. تشکر زیاد. خب در فاکولته صنعت از سالی چند فعالیت میکنید؟ در اونجا به حیث کی فعالیت میکنید؟ چیکار میکنید در فاکولته صنعت؟ بیاید از این آغاز کنید. در فاکولته صنعت از سال 2008 تا سال 2013 یعنی که خواندم، تحصیل کردم، دانشجو بودم. از سال 2013 تا این جانب همچنان آموزگار سرودهای خلقی یعنی که کافدرای موسیقی سنتی تاجیک فعالیت دارم. در کافدرای موسیقی سنتی تاجیک؟ بله. از فنی گفتن ممکن است که موسیقی خلقی تاجیکی درس بگیرید؟ از فن سرایندگی برای دانشجویان درس میگذارم. فهمم. شما کی درک کردید که شما آوازخوانی از آن شما است؟ از خوردی یعنی که همین کسب در دلم جوش میزد. یعنی که به همین کسب یعنی که نمیتونستم. هر کاری میکردم، خود در مکتب میرفتم، خود در خانه تقویم، خود در خانه عمم میرفتم. حتما در اونجا من یک دو سرود میخوندم. از سرودهای استادان آن چیزی که میشوندم با زبانی کودکانه یعنی که سرود میخوندم. لیکن از گفتهای پدر و مادرم من کودک بودم، مرا در گهواره یعنی که میبستن آچم، رحمت خداوند رحمت کند، یعنی که سرودی الله رو میخوندن، من همراه آچم زمزمه میکردم و آچم میگفتن تو یعنی که به پدرم میگفتن که میگفتن آوازخوان میشد پسرم. از همون گفته ها یعنی که شاید این مهر در دلم کسب خدا دادی باشد، لیکن همین کسب در دلم همیشه جوش داده میشه. به همین کسب خودم رو تصور کرده نمیتونم. شاید پدر و مادر تلقین کردن یا اینکه نه؟ نه پدر مجبورن آنها شما رو به یک مکتب موسیقی نبردن؟ نه مجبورن نه، من آنها رو برعکس خودم مجبور کردم اینکه مرا به مکتب صنعت برن. پدر و مادرم بسیار سیرکار بودن. من مجبور میکردم، مادرم هر روز گریه میکردم. من کودکی 10 ساله 9 ساله 10 ساله بودم، مرا مادرم به مکتب صنعت برد. خوشبختانه 1 ماه 2 ماه همراه دستم گرفته مرا مادرم به مکتب صنعت برد و از پیش خانه یعنی که پس از 1 ماه 2 ماه به یعنی که نقلات سوار کرده میکسون از مکتب صنعت یعنی که مرا استادم قبول کرده میگرفتن. همین خلق اولین همین سخنهای استادانم شاید در دلم همین مهر صنعت رو بسیار جا کرده بود که اولین بار به مکتب صنعت میرفتم و استادی من در آنجا
шодравон ҳунарпеши шоисти ҷумҳурии Тоҷикистон устод Бобиҷон Шамсиев будам. Аввалин рӯзе ки ман ба мактаби санъат рафтам, устодиам низ аввалин рӯзи коришон оғоз гардида буд дар ҳамон ҷо. Ва як суруд ба ман, як 4 мисраи суруд ёд доданд. Баъд аз ҳамон ҷо дуо доданд, гуфтанд ки ту иншоалло оянда яъне ки санъаткори хуб мешавӣ, аз ту умедам ҳаст. Шояд ҳамин суханҳо бошад ки нисбатан ба санъат меҳрам дучанд шуд, зиёд шуд, ё шояд касби худододӣ бошад. Намедонам бе ҳамин касби санъат худамро тасаввур карда наметавонам. Имрӯз фикр мекунед ки санъаткори хуб ҳастед? Не. ҳоло дуоро ҳоло амалӣ карда истодед? медонед як чиз Салимҷон ако, он рӯзе ки одам аз худаш қаноатманд мешавад, яъне ки имрӯз касбаш мемирад. Бале. яъне ки касбу ҳунар, илм яъне ки охир надорад. Он рафтан мегирӣ, як чизҳои нав пайдо шудан мегирад. Масалан гирем агар ҳоло мо аз устод Ҷӯлӯбек Набиев ё аз устод Ҷӯлӯбек Муродов то ҳол дарс омӯхта истодем. Ина бинед ки ҳардушонам маслан шахсияти намоён, чӣ хеле ки мегӯянд ба қавли русҳо легенд мегӯем, ҳам хато намекунем. Ҳардушонам ба синни 80 даромадан, лекин ҳоло ҳам меомӯзанд ва мегӯянд ки санъат охир надорад. Он рӯзе ки масалан агар санъаткор ман ба қулла расидам, ман аз худам қонеъманд мегӯяд, ман фикр мекунам аз ҳамон рӯз эътиборан яъне ки санъати худро гум мекунад, мекушад. бале, воқеан ҳам аз устод ҳам мепурсанд ки шеъри беҳтарини шумо кадом аст? Мегӯяд ки шеъри беҳтаринашро шоир дар гӯр мегӯяд, яъне ҳоло ман шеъри беҳтаринамро нагуфтам. Дуруст, ташаккури зиёд мегӯям. Хуб, мо давом медиҳем. Ҳанӯз соли 2003 аввалин клипатонро шумо сафт карда будед. Хеле клипҳои зиёд доред. Шумо чанд сола будед 2003? 2003 ман 13 сол будам. Дар 13 солаги аввалин клип? Дар соли 2003 акои Салимҷон, аввалин ман дар мактаби санъати ба номи Лоиқ Ширелӣ мехондам. Аввалин барномаи консерти ҳисоботии худамро дар он ҷо ҳар сол, яъне ки мактабҳо моҳи май, моҳи апрел консерти ҳисоботии мактаби санъатро яъне ки баргузор мекарданд. дар ҳамон ҷо ҳамихалак аз тарафи муассисаи ҳамон мактаб яъне ки супориш шуд ки ман яъне ки танҳо худам консерти ҳисоботӣ гузорам ва дар он ҷо муаллими ихтисоси ман албатта пас аз бемор шудани устод Бобиҷон Шамсиев Давронҷон Ҳомидов будам. дар ҳамон 2003 ман аввалин барномаи яъне ки консерти худамро дар назди устодон Боймаҳмад Ниёзов, устод Ҷӯлӯбек Муродов, устод Бобиҷон Шамсиев ва донишҷӯёну устодони коллеҷи санъат, факултаи санъат баргузор карда будам. ва ҳамон сол хато накунам як 2 клип яъне ки клиптерона пешкаш кардем бо номи аввалин суруд бо номи Тоҷикистон ва дуюми суруд бо номи Падарҷон дар васфи падар, яъне ки устодам ба ман эҷод карда дода буданд. ҳамонро ба навор гирифта будем. То ҳоло аз ёдам намеравад. Тамом. Ташаккури зиёд. Ва чанд консерт барпо кардид, нашумурдед, ё ки ҳамасола ҳаст? Не, ҳамасола нест. То ҳол 5 консерт, 5 барномаи консертӣ омода кардам. ҳоло боз ба наздики рӯзҳои наздик боз як консерти нав худо хоҳад пешкаши мухлисон мегардад, омодагӣ дида истодаам. ва ман одатан ҳар сол яъне ки консерт пешкаши мухлисон намегардонам. он даме ки тайёр мешавам, омода мешавам, хубтар омода мешавам ва баъд яъне ки пешкаши мухлисон мегардонам. вақте боварӣ ҳосил мекунед ки ман омода ҳастам ки консерт? бале. фаҳмом. Ташаккур. дар эҷодиёти шумо мавзӯи модар, албатта дар эҷодиёти ҳамаи овозхонҳо, ҳофизон мавзӯи модар, ё ки дар эҷодиёти ҳамаи шоирон мавзӯи модар ин мавзӯи калидӣ ҳаст ва гуфтан мумкин аст ки ҷойгоҳи хос дорад. аммо дар мавзӯъҳои шумо, сурудҳои шумо ҳам хеле зиёд ҳаст. шумо доред ки чанд суруди модар доред? Не, нашумурдаам. лекин тақрибан 5-6 суруди модар бошад дар кор. лекин барои модарон Салимҷон ако медонед чӣ қадар сароим кам аст. кӯшиш мекунам бисёртар. мухлисоям мегӯянд, шунавандаҳоям ё тариқи шабакаҳои интернетӣ ё маслан тариқи телефон ё дар кӯчаҳо дар маъракаҳо мебинанд, мегӯянд ки бисёртар суруди падар модар сароед, мо фалон суруди модаратонро бисёр дӯст медорем мегӯянд. кӯшиш мекунам ки фақат дар бораи падар модар ва сурудҳое ки
به دل مردم رفته میرسد این خسارت‌ها را بسیار تر سر می‌آورد. فهمم. تشکر. خب اصلا چی فکر دارید شما مثلا گروهی از محققان میگن که نخوانده هم مثلا این یا اون کسب رو مشرف شدن ممکن است یعنی صاحب کسب شدن ممکن هست میگن در بحث ژورنالیستیک هم در اختصاص ما هم گونه است که مثلا گروهی میگن که نخوانده هم ژورنالیست شدن خوب میشود میگن اصلا در همین حافظی هم چی فکر دارید شما یگان وقتی موسیقی رو نخوانده هم سرنده خوب شدن ممکن است؟ بله بله البته خدا دهد اگر همش میشود استاد جلیبی مرادوف عرصه خلق استر یک سخنی بسیار نغز دارند. بعضا شخصیت ها و خداوند 99% هنر میتید 99 فایز یعنی که اگر 1% اگر مهنت کند یعنی که به کله میرسد و بعضی به شخصیت ها 1% یعنی که 1% مهارت میتید خوب مهارتی سرودخوانی باشه خوب مهارتی ژورنالیستیک خوب مهارتی دیگر باشه اگر 1% میتید اگر 99% اگر مهنت کند همون به مقصد میرسد. من فکر میکنم که اکثریت استادان صنعت مکتب صنعت را یا انستیتوت صنعت را نخواندند. مثلا من میدونستم استاد بای محمد نیازوف یگان مکتب صنعت نخواندند یا یگان دانشگاهی صنعت یا کنسرواتوری صنعت یگان جا نخواندند لیکن ببینید که اون کسب به استاد خدادادی بود که تا امروز من ویردی تمامی مردم ویردی زبان تمامی مردم گشتند. من فکر میکنم که پس از وفاتشان بای محمد نیازوف خواهند ماند. این خیلی صنعتکارا خیلی زیاد هستند نخوانده هم یعنی که صاحب کسب شدن ممکن هر یک شخص از خودش وابستگی دارد. اون شخصی که شما اون کسبی که شما دوست می‌دارید از بالای همون کسب بسیارتر مثلا مشق کنید و تمرین کنید دیگر به مقصد میرسید. من همین فکر میکنم. تشکر. بیاید در سر این حرف بزنیم و شما از استعداد و از گفتن ممکن است که مهنت حرف زدید. به فکر شما کدامش بیشتر باید باشد و کدامش بیشتر مثلا هست در انسان و اصلا انسان رو مهنت بیشتر موفق میکنه که به هر صورت استعداد؟ هر دو به هم دیگر وابستگی دارند. اگر استعدادتون باشد و مهنت نکنید دیگر استعدادتون میمیرد یعنی که وقتی که استعدادتون کمتر باشد اگر شما بسیارتر مشق کنید اگر بسیارتر یعنی که آمادگی بینید اگر به مقصد میرسید. من فکر میکنم هر دوشان با هم دیگر توأم میباشند. فکر شخصی من همینه. 50 با 50. بله 50 نه 50. خب باشه این فکر شخصی شما است البته. بیاید این گونه برای شما سوال گذاری کنم در توی هم میروید؟ بله. توی ها در سال 2021 چگونه شد در شما کم زیاد؟ شکر خداوند نصیب البته اون چیزی که خداوند نصیب شما میگرداند از وای چیز زیاد گرفته نمیتونید زیاد کم هم خورده نمیتونید. اون چیزی که خداوند به شما نصیب میگرداند اون نصیبتون رو آهسته کم کم ان شاء الله خدا خواهد میشود. بله شده ایست. بله. خب تشکر. ببینید مثلا حافظانی که در توی بیشتر سرود میخونن بیشتر معرفی میشوند نسبت به اون نفرانی که در فاکولته در مکتب های موسیقی میخوانند و همین جدا رو بیشتر از نقطه نظر کسبی معرفی میکنند. گفتم ممکن است که نه به درجه موفق شاید باشند از درجه نقطه نظری کسبی نه به اون درجه شناخته هستند که در بین جامعه مثلا حافظانی که پول خرج کرده کلیپ میسازند و در توی ها مثلا بیشتر سرود میخوانند آنها بیشتر معرفی میشوند. باید گفتم موفق میشوند نمیگیم باید میگیم که معرفی میشوند. بله مردم آنها رو بیشتر میشناسند سر پول تر میشوند. اگر بازم ساده تر و تاجیکی تر کرده چرا نمیخواد به فکر شما؟ خلاصی من فکری من همین که فکر میکنم برنامه کنسرتی در صحنه سرود خواندن تماما دیگر است. در یعنی که صحنه توی برنامه رپرتوار سرود خواندن تماما دیگر است. هر یک صنعتکار یعنی که خیلی که روزها میگن کروگی خود را دارند. محیط میگویم نه؟ محیط خود را دارند. صنعتکاری زور یعنی که صنعتکاری اصیل من فکر میکنم که من به عزت نفسی یگان کس یگان صنعتکار هستنی نیستم. فکر شخصی من صنعتکاری اصیل اینقدر رکلامی بسیار نکند هم وردی زبانهای خلق میشن. میشود خودش. برای آنکه از بالا علاقه به قول گپا به قول استادان
کبوتری بخت یعنی که بسری وای نشسته است. نشسته. خب از چی افسوس میخورید که در حیات خود آن رو اجرا نکرده اید؟ هست همین چیزی که مثلا افسوس میخورید که این استفاده نکردم در وقتش، یا اون که جوان هستید و همه چیز در پیش است؟ حالا از یگان چی افسوس نکردم، الهی افسوس نخورم. حالا جوان هستم، حالا زندگی دوام دارد، حالا همش در پیش است ان شاء الله. پی هم همش رو اجرا میکنیم. میشود. فهمم. تشکر زیاد. باز چند سوال دیگر می‌دم، چند سوال فلسفی. به فکر شما برای چه کسبی سرندگی را نه همه دوست می‌دارن؟ یا اینکه با انگشت اشارت نگاه می‌کنن آرتیست میگن. هست میگن آدم‌ها. بله، یک چیز. جای روز کردنش نیست. جای روز کردنش نیست. فکری شخصی من. در هر یک کسب کاری گوناگون مثلا گریم اگر طرف خوبش هم است، طرف بدش هم است. خب مثلا گریم اگر بعضا نفرها میگویند که مثلا یعنی صنعتکاری هم آرتیستی هم کسب شده است میگویند. بعضا نفرها میگویند که یا مثلا دیگر ساحه هم کسب شده است کار شده است میگویند. من فکر میکنم که اون کسبی که یعنی که چه میگویند اون هنر مثلا صنعتکاری که تابر زیاد شده میگیرد، من گمان میکنم که همون چیز کمتر موقع خود را گم کرده میگن. من خیال میکنم، فکر میکنم در دوره پیش اکنون از روی گفتی استادان میگویند که مثلا آرتیست باشه اگر یا هنرمند باشه من دخترم نمیتیم یا من از وای اول کلی نمیکنم. همین خیلی نگاه های بد بودگی. خودم هست میخوام نه، من فکر میکنم که برعکس سازی آرزو میکنم اکثریت آرتیست بتیم میخوام اکثریت من مثلا همه در نظر ندارم، لیکن بسیاری دخترها شاید که آرزو کنن، شاید دخترها آرزو کنن که فلان ایدئالی من هست من وفادار شوم. ممکن شاید نمیشه باشه. زندگی عائلوی شما چگونه شده؟ دوست داشته یا عائله شده؟ یعنی که انتخاب والدان بود؟ انتخاب والدان بود البته. نخواد که یک نفر جوان که از قوانی کودکی از 3 سالگی و 5 سالگی سرود میخواند خودتان دوست نداشته باشه، یا که یگان تکلیف ها از جانب دخترها از جانب جنسی مقابل نبود؟ چگونه بود؟ نه البته خیلی تکلیف ها بود، یعنی که مثلا بود این چیزها، لیکن من همین چیز رو خواستم که انتخاب از پدر و مادر باشد. برای من بسیار خوب بود، برای آنکه من روز در کار هستم، بعضا شب‌ها در معرکه هستم، وقت و بی‌وقت می‌بینم. با پدر و مادرم بسیار اگر نزدیک باشد و خدمت پدر و مادر را کند برای من همین کفایه بود. برای همین خواستم که پدر و مادر یعنی که همسری مرا انتخاب کنم. در امروز پشیمان هستید؟ نه البته پشیمان نیستم. خدا را شکر الحمدلله عالی سالم دارم، فرزند دارم. تشکر. شکر. البته ما شوخی می‌کنیم، بسیار خوشبخت باشید. تشکر زیاد. خب آخرین سوال رو از قسمت اول میدم، بعد به قسمت دیگر میگذاریم. فعالیت شما در فاکولته صنعت انسامبل شش مقام خانهای نوری خوجند نیست هستن؟ بله. ولی در آنجا نیست فعالیت میکنید؟ بله یعنی که شرطنامه میگویند، شرطنامه فعالیت. بله طریق شرطنامه فعالیت. در آنجا ناگفته نماند با راهبری استاد عرصی خلقی سر استاد جریب مرادوف انسامبل شش مقام خانها این سال 20 ساله می شود. بله. ما در آنجا تمام صورت‌های شش مقام را می‌آموزیم، می‌خوانیم، از خود می‌نماییم. خلاص میراث ملی اجدادی خودمان را در آنجا پاس می‌داریم و کوشش می‌کنیم که از همانجا آموخته به نسل آینده رسانیم. در دانشگاه هم آموخته میشد. البته در دانشگاه 5 سال شما می‌آموزید، 5 سال بعد من گمان می‌کنم که اون چیزی که شما می‌خواهید پورگی آموخته نمی‌شود. برای همین ما از استادا از اونجا می‌آموزیم، کار می‌کنیم، کوشش می‌کنیم که به نسل آینده همون چیز را رسانیم. تشکر زیاد. خب چند سوال از یوتیوب کانال ما از بیننده های شما است، اگر اجازه باشد من برای شما بگم. السلام علیکم، بگویید که سالی چند شما آوازخوان هستید و استاد شما کیست؟ مانند کدام سراینده ها مشهور شدن میخواهید بنویسند؟ دنیای دل. رحمت من از سال 2000 یعنی که
ба мактаби санъат дохил шуда бошам, аз ҳамон ҷониб то ин ҷониб суруд мехонам ва якчанд устодонро аз якчанд устодон ман сабақ омӯхтам ба монанди Бой Муҳаммад Ниёзов, Ҷӯлибек Муродов, Ҷӯлибек Набиев, Бобуҷон Шамсиев, Давронҷон Ҳомидов, Ҳилолиддин Шамсиев, Арорҷон Ботуров ва даҳҳо дигар устодон, Абдулим Шерматов, Абдураҳмон Ҳасанов ва то ҳол аз ин устодон ман яъне ки сабақ омӯхта истодам ва мехоҳам ки дар оянда ба монанди ҳамин устодони санъат яъне ки санъаткори асил шавам. Ташаккури зиёд. Наврӯз менависанд Ҳалимҷон, гурӯҳи Ҳилол барои шумо чӣ мешавад? Ба шумо чӣ мешавад? гурӯҳи Ҳилол албатта вақте ки ба мактаби санъат мерафтам, аввалин устоди ман устод Бобуҷон Шамсиев буданд. Ба ман 1 сол дарс омӯхтанд. Пас аз 1 сол он кас бемор шуданд. Ба ҷои он кас яъне ки ба мактаби санъат писари он кас Ҳилолиддин Шамсиев ба кор омаданд ва маро он кас 1 сол 2 сол ба ман дарс омӯзониданд. Аз ҳамон ҷониб яъне ки рафту омад бо мо пайдо шуд. Ҳамон гурӯҳи Ҳилол ҳамин устоди азиз Ҳилолиддин Шамсиев мебошад. Аз ҳамон ин ҷониб мо то ҳол рафту омад дорем, ба монанди хешуд табор шуда мондагӣ. Фаҳмам. Ташаккури зиёд. Комрон менависанд, оё Ҳалимҷон хиштрезӣ ҳам мекунанд? Мекард, бахшиш. Оё Ҳалимҷон хиштрезӣ ҳам мекард? Не. Не. Хуб, ташаккур. Хуб, Шаҳзод менависанд, мегуфтед ки якумин суруде ки ин шахс эҷод кардан кадом аст ва онро каме замзама кунед, навиштанд. Ҷавоҳир. Бахшиш Шаҳзод. Аввалин суруде ки мардум маро бо он суруд шинохт, яъне ки соли 2013 буд, соли 2012 бахш. Ин суруди Табассум буд, пешкиши мухлисон гардонидам. Бо ҳамин суруд камутун бошад ҳам мардум маро яъне ки шинохт. Гуфтам мумкин аст ки ҳамин суруд шуморо бештар муаррифӣ кард. Бале, ҳамин суруд маро бештар муаррифӣ кард. Аз ҳамон ин ҷониб чӣ хеле мегӯянд, боз дигар сурудҳоро эҷод карда омада истодаем. Ташаккур. Масъалаи замзама ҳоло бо танбурашон мо аз Ҳалимҷон пас аз як савол хоҳиш мекунем ки як суруди дилнишин барои мо сароида бошанд. Аз ин нуқтаи назар каме савр мекунем бинандаи азиз. Ҷавоҳир менависанд, салом, Ҳалимҷон Салимӣ мегуфтед ки эҷодиёти худро зиёдтар аз ашъори кадом шоир мегиранд? Мегуфтанд ки эҷодиёти худро бештар аз кадом, яъне аз шеъри киҳо истифода мекунанд? яъне ки бисёртар аз китобҳо мегирам, ба табу завқи худам вобастагӣ бошад. Маслан аз китобҳои асосан аз шоирию муосир, Аминҷон Шукӯӣ, Абдумалик Баҳорӣ, Мирзо Турсунзода, мана ба қариби як суруди нав омода карда истодем. Az устод Озарахш, аз устод Фарзона як суруди нав омода карда истодем. Az устод Лоиқ Шералӣ, Боқӣ Раҳимзода, аз Шаҳриёр. асосан аз ҳамин шоирҳо истифода мебарам. Ташаккури зиёд. Як суруд месароед агар иҷозат бошад? Бале. Саволҳо ҳаст, шумо сарафзиён нашавед. Бошад. Ҳоло мо ҳаминҷо ҳастем. Хуб, ҳоло танбеҳро мегирем, набошад? دنیا آنقدر ندارد که بر او رشک برد، یا وجود عدمش را غم بیهوده خورند. عارفان هرچی ثباتی و بقایی نکنند، گر همه ملک جهان است به هیچش نخرند. گر همه ملک جهان است به هیچش نخرند.
باکی شنیدی که بسر برد جهان حق عیان است ولی طایفه بی بصرند آن که پای از سری نقوت ننهادی بری خواه عاقبت خاک شد و خلق بدو می نگرند عاقبت خاک شد و خلق بدو می نگرند کاش که قیمت انفاس بدانندی خلق تا دمی چند که مانده است غنیمت شمرند گل بخار میسر نشود در بستان گل بخار جهان مردم نکسیرند سعدیا مردی نکنام نمیرد هرگیز مرده آن است که نامش به نکویی نبرند سعدیا مردی نکنام نمیرد هرگیز مرده آن است که نامش به نکویی نبرند ای مرده آن است که نامش به نکویی نبرند تشکر زیاد صدایتان خسته نباشد و همچنین دستتان درد نکند اگر اجازه باشد این رو اینجا میمونیم تا انتهای برنامه احتیاط کرده بله زیرا که در انتها باز یک سر دست شما خوش میکنم